بڑے پیار سان محبت سان سچے عقیدے سان سرکار مدینہ تے ایک مرتبہ بلند آواز سان درود شریف موکلیو ایک مرتبہ درود پڑھن سان اللہ تعالی انہی بندے متا پنجو دہ رحمت موکلے تھو درود شریف جے پڑھن میں کیڑو نہ مارک جو کرم وا جہاں بندے متا اللہ جو دہ رحمتن جو نزول تھے یہ سمجھو تو گناہ نہ کھا پاک آئے اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر المطهر وعلى آله وسلم الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في الإنجيل ومثلهم في التوراة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تمام حمد و ثنا تعریف اللہ پاک لایا ہے جکو مالک خالق ثنا جے لائق جنجو شان بے مثل بے مثال جن شان میں کو شریک ناہی اللہ جو نصرہ کارا
نہ مشیرا نہ وزیرا ساری کائنات اللہ جی محتاجا اللہ کہاں جو محتاج نہ ہے انہیں جو ملکا انہیں جی مخلوقا وہی مالکا وہی خالقہ وہی معبودہ وہی مقصودہ جائے اللہ پانجی قدرت کے ساری کائنات کے کن جی عمر ساں پیدا فرمائیو فَإِذَا قَدَا عَمْرًا فَإِنَّمَا لَهُ كُن فَيَكُونَ مولا کریم جن بھی شے جے پیدا کرنا جو ارادو فرمائی دعا بس کن تھی فیقون وہ آشے تھی پوندی قربان مالک تنجی قدرت تاں قربان تنجی شان تاں تنجی شان بے مثل بے مثال یا تنجی قدرت بے مثل بے مثال جن جو کو مثال آہین بے شمار صلاة و سلام جن جو کو شمار آہین انہی جے لا درود شریف بے شمار چاہیے وجہ تو جن درود میں لا شریک بشریک اللہ جا تمام فرشتہ بشریک سرکار مدینہ فرمائیو میراج جی رات جنہی اساں جو آسمان ان کھاں گزرتو تھے متھے تو چین آنگرن جی بھی بٹھی نہ ہے انہی خدا جا ملائک آسمان ان تے بٹھ لہے کہ قیام میں آہن کہ رکوع میں آہن کہ سجدے میں آہن اللہ جی تسبیح تحلیل مدینہ والے سائیں تے درود آ بے شمار انہی اللہ جے ہوئے تھو تے لا شریک جن جو کو شریک آہے ہی نہ وہ مالک خالق معبود مقصود انہی درود میں شریک آ خدا جا فرشتہ جن جو کو انداز آہے ہی نہ کیر انتہا تین انداز کے پہچائے یا خبر انہی کے آجے پانچے بندن فرشتن کے پیدا فرمائے ہوا کیوں ایمان وارا انہوں کے خاص سردہ ندائے اعلان یا ایوہ الذین آمنو اے ایمان وارو اے مجھے محبوب سا محبت رکھنا وارو اللہ جی ذات پاک جے علم میں ہوئو عجب آہے بے ایمان مجھے نبیت سکھ سان درود نہ پڑھندو انہوں کے خدا دعوت ہو جے جن جی دل میں سرکار مدینہ جی محبت آئے یہ محبت نا چیزک ہے چیزک اندھیہ یہ محبت انہی مقامت پہچائے جاتے کو پہچی نتو سکے عجبی مولا کریم قادرہ قدیرہ جو کرے کرے سکے تھو جے کرے مولا کریم عجبی تہاں کے انہیں درود جے صدقے تہاں جے شان کے ودائے آسمان جے متھاں پہچائے تب پہچائے سکے تھو
هن درود جي نہ کہیں ابتداء بدھائیا نہ انتہا جنہیں تو اللہ تعالیٰ خاص ان درود میں شریک ہوا تا یا ابتداء کو بدھائی نہ سکھندو انتہا بدھائی نہ سکھندو یا خبر انہی خیا ہے جو کو مالک خاص پانجے پیار سان پانجے محبت سان اسانجي پياري نبي سرکار مدينة محمد مصطفی درود موکلے تو بيو اللہ تعالی جے کدے خبر عطا کرے سو تا مدينة جے مورک کرے سو تو حضور علیہ الصلوۃ والسلام تے جو کچھ رب جو کرم نازل تھیندو رہو ٿيندو رهي ٿو ٿيندو رهندو هي سب الله جي عطا آهي اني عطا جيڪو خاص وقت مقرر ڪونهي جڏهن به الله تعالى نبي عليه السلام تي پنهنجي عطا جو کرم فرمائي ته فرمائي سگهي ٿو الله تعالى ڪنهن جو محتاج ناهي تقا صلاح کي کون وٺي اهو ڪم اوهي ڪجي نا ساري كائنات خدا جي حكم جي محتاج والله موتي والله موتي وانا قاسم الله جي مجھے متا عطا برسي رهي ا عطا ٿي رهي ا الله عطا ڪري رهيو ا مان اني عطا کي تقسيم ڪري رهيو ا ونڊي رهيو ا پنج امت کي ڏئي رهيو آهيان هاڻي پتو اهو ناهي ته اها عطا جيڪا الله تعالى مدينة واري سائين تي نازل فرمائي فرمايو ته وانا قاسم اسان اني جا ونڊيندڙ هون ورهائيندڙ هون خبر ناهي ته اهو ونڊ ڪنهن کي ملي كتاب لکن ٿا حضرات متقدمين علماء دين عاشق رسول لکھن تھا تا ایہو ونڈ جو کو نبی علیہ السلام تے اللہ تعالیٰ پانی عطا جو نازل کرے تھو انہی ونڈ کے مدین وارو سائیں انہی کے عطا تھو کرے جے کہ نبی جی طلب آئے جے کہ محبوبن جی محبت آئے تو محبت جيڪا آهي حضور جي اسان جي لاءِ اسان جي جان کان وڌيڪ حڪم آهي اسان جي والدين کان وڌيڪ اسان جي اولاد کان وڌيڪ والناس اجمعين جيڪي بي کائنات ۾ انسان هن انهن سڀني کان وڌيڪ وہ جن کي يا عشق جي لو لڳل آهي انهن متا خدا جي عطا برسي رهي اج بھی اوہاں ہن وقت کے سرکار جی عطا سمجھو اج بھی عطا وارو ونڈ دیندر خدایا ونڈیندر مدینہ جو مورا وٹھندر مومن آئے اج بھی جے کو عطا مصطفیٰ تے تھی رہی آ مجھو دلبر ونڈے رہوا ہے ماں تے ایئے چاہاں تھو تے ہی جماعت انی عطا خان خالی نہ ہے جن جی دل میں عشق نبی آ جن جی زبان میں درود شریف آئے پک جان انی جے متھاں مدين وارس انجي وند واري عطا حلي رهي اها عطا ايه گناه نکان صاف کري تھی
اج ان وقت اسائیں تہاں ان محفل میں دھوپی رہیا ہوں دھوپی رہیا ہوں اساں جا گناہ دھوپی رہیا ہوں ملائک تو اساں کے ان محفل جے محابے یارا جے صدقے دھوئن تھا پیا جے کا مر گناہن جی کٹ اساں جی دلن تے جان تے جسم تے چڑھی رہی آئے انہیں کے ملائک صاف کرے انہیں جے قلب میں ایک نور جو شولو پیدا تھا کو بھی بندو ان وقت کو بھی بندو انہیں محبوب جے ونڈ کا خالی کون ہے تو تا فقیر ہر طرف اسی رہے ہوا ہے تا کو بندو خالی کون ہے کو جے وقت ان عاجز جو اچن تھو مانظر پھرائی سلام ما آستے دنو جو قلام اللہ جی تلاوت آلے پئی نظر ما پھرائی تا تاں جے چہرن میں وہ لذت نہیں اج ہن وقت یار جے شان جے بدھن لے تعریف جے بدھن کرے اج اہاں جو چہرہ 14 جے چندر کھا ودھیک چمکی رہے 14 جو چندر شاہ ہے اج 14 جو چند بھی تاں جے چہرے جے ادو شرمسار ہے اج تاں جے چہرے جو چند تاں جے چہرے جو شاہ چند رکھا بھی آلہ ہی بارا ہے دعا گھرو تیرا وقت رب کریم اسا کے ہر وقت نصیب کرے تیرا وقت خدا اسا کے ہر وقت نصیب کرے اللہ پاک پیارے محبوبن جے محابے انہیں جی صحبت اساں کے نصیب کرے جے کہ اساں کے ہن وقت جو ہن گھڑی جو صحیح سکھارو سبق سکھارن تھا پیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑو نہ کرم جو مزو اج فقیر جو تو ایو خیال تو دنیا وما فیہا جی جے کا باطل محبتا تہاں جو سینے اندر دل میں وہ نکری ہوئی یا ایک یار جی محبت تہاں جی دل انتے پہچی رہی اج اہاں جے پاچھے کا بھی شیطان ڈرجے تھو پیو اہاں ہلو تھا سج جے شاہ جے کرے جے کو پاچھو زمین تے پئے تھو نا انہیں پاچھے کا بھی شیطان بھجے تھو پیو جن جے پاچھے کا شیطان بھجے انہیں جو شاہ شان ہوں دو شاہ نمان ہوں دو شاہ عزت ہوں دی شان عظمت ہوندی شان خدا جو کرم ہوندو معلوم تھیا تا اج ہن وقت ہی محفل ایمانی نورانی روحانی قرآنی محفل تو ان محفل جو کو ذرہ ذرہ رحمت کا خالی کو دیکھو ذرہ ذرہ میں خدا جو کرم برسی رہے آئے درود شریف سکھ سان محبت سان پیار سان بلند آواز سان وہ درود جو نعرو ہنو تو پانجا تو واہ واہ کن پانجا تو سبحان اللہ چون پر پرا بھی چون تو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہی درود
खां हन वक्त पाजो झोलियों खाली खणी आया हूं जने ये महफिल ईमानी नूरानी रूहानी कुरानी महफिल आ तईन झोलन खालन वाला अज इन महफिल जो मावे खुदा जे करम जो झोलियों भरे पो मोटा सबई जो आमीन قبول فرما در پاک بلند آواز اللہ تعالی فرمائے تو پیو محمد رسول اللہ اللہ چار اکھر محمد چار اکھر احمد چار اکھر وڈا فرشتہ جبریل میکائیل اسرافیل اسرائیل چار اج گھنا مان ہوں چین جے خلاف ہن جن جي خلاف هن تو قرآن جي خلاف هن قرآن جي خلاف هن تو مدينة جي مور جي خلاف هن مدينة جي مور جي خلاف هن تو خدا جي فرشتن جي خلاف هن خدا جي فرشتن جي خلاف هن تو الله جي خلاف هن جن کي چين سان محبت آهي انهن کي الله سان محبت آهي حد ڪري جو سبحان الله سبحان الله محمد رسول الله محمد الله جو رسول آهي هاي هاي مانا چھا نکرندي محمد الله جو رسول آهي ادا غلام محمد آهي فیض محمد آهي عبد الله آهي عبد الرزاق آهي اڑی طرح محمد جی مانا چھا ہے محمد اللہ جو رسول آہے آہے وہ جو کو بیٹھن ہوندو آہے چاو ہتھ کھانی چاو سبحان اللہ جے دل تو جی تسلیم کرے سبحان اللہ چاہی ہتھ کھان جے دل تسلیم نہ کرے تب ہی چما پانجے موقع بلند آواز محمد رسول اللہ محمد اللہ جو رسول آہے ایسا نہیں کہو تو ہو گزریا ہے میرا محبوب ہے ہے انہیں کے چاہے ہوا جے کو ہوں دعا جے کو ہوں دعا داخلہ شاملہ انہیں کہا ہے وہ ہے وہ ہے وہ آئے ہیں وہ بیٹھے ہیں وہ دیکھے ہیں دیکھتے رہتے ہیں ہے جی مانا آئے یعنی اتنے بیٹھا لو آئے حالانکہ مدینہ آرے سائیں جو ایک قدم ودھی کا دنیا جی کچھ گھٹیا گھٹیا میرا جواری رات کھیل سو اج ہن دور میں سائنس پانچے کمال تے پاتی چھک چھکاں کرے کئی حصے تے پہتی آسمان تے پہنچی نہ سکی وری یہ بھی خبر پئی تے ایک ملک آ جتے آبادی ہن محل اتے زمین خرید کیوں عجیب نو ملک نکتو آ ٹینڈر دے وسیلے چنڈ تے چلی
ساری کرے اتے پتان انہی ملک کے دٹھو تھو وہ زمین دٹھی تھو کتر المان پانجا خزانہ گھر جا خالی کرے شجا کینا خالی تھیں دا حلال خالی نہ تھیں دو حرام خالی تھیں دو چو حلال حلال خالی نہیں ہوتا حرام خالی ہوتا اج وہ زمینہ کارے ویوں وہ تہاں جی دعویٰ کارے وی اتے پچن تہاں جو کارے جو یاد رکھو یاد رکھو جو سچو آئے تو نبی جو فرمان سچو آئے جو قرآن آئے تو نبی تے نازل فیل آئے ہی قرآن وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تَبِيَانَ لِكُلِّ شَئِن مُجَا نبی ہی کلام اللہ جو تو تے نازل کرتا سے ان قرآن میں ہر شئے بیانا ہر شئے جی گالا جے پچھنو تھی انہی مقامن جو تو قرآن کو پچھ تو قرآن کو پچھا دا میں دے قرآن دا سبین دا میں دے ارن ہنن پچھو مسلمان غیرن کھاؤں کارے وئی زمین کارے وئی دنیا کارے وئی مال کارے وئی بنیوں جے پچھنا قرآن کھاؤں تو واٹا ملی ونے قرآن کھاؤں ہو پچھن دو دیکھیں قرآن وارے جی محبتا اوہ کیرا مدینہ جو مور بطول جو بابو حسنین جو نانو امت جو والی چاو امت جو والی بے واہن جی واہ ندھن کے دھن جو دھنار سوائے دھنار جے دھن خطرے نیا دھن ساں دھنار آہے تا خطرو دھن کے ناہے گنہگار ہوں بدکار ہوں اساں کے خطرو ناہے نفس امارہ شیطانہ سستی وچن تھیوں کمزوری وچن تھیوں بھڑا کم کئیوں تھا پیا پر خطرو ناہے اساں جے دھنار جے دامن میں حد تو آئے اساں جو دھنار مدین وارو سائیہ ہے جے کہ امت کے کتارین دو امت کے چھکین دو امت کے سرین دو جنجن جے کنڈو مجھو دل بر پان لائے پاجے خلامن کے جنت میں روا دو چو آمین آمین چا بلد آسا والذین ماہو جے کہ مجھے حبیب سانگڑ جے کہ مجھے حبیب جا صحبتی جے کہ مجھے نبی جا صحابی والذین ماہو بعض بندہ اتے کچھ پھیری کھائیں دا ہن پر اوہ وقت میں یاد کیوں جو حضور جے کلامت منافق نے اعتراض کیا فرمائیوں ایک وقت این دو جمعہ جو دہارو ہم دو انہی دہارے جن دن منافق مجھے ہدایت تے ٹوکا کہیوں انہیں خیمہ صدق کرے نالو وٹی باہر کڑھنے سے جمعہ جو جہار ہوا نبی علیہ السلام علی سائیں کے صدق ہوا جو کو سنن جو مرشد چھوٹ علی جی سیرت سنت جماعت میں آ علی جو فرمان ہن جماعت میں آ علی جی تابعداری ہن جماعت میں آ علی جو حکم ہن جماعت میں آ اساں غلام علی جا اساں غلام علی جا علی اساں جو آقا ہتھ کھانی جو علی اساں جو آقا بیٹھ جا
اطلاق رو بس بونو والذين معه جيڪي مجھے حبيب سان گڏ محمد الرسول الله محمد الله رسول الله والذين معه جيڪي مجھے نبي سان گڏ جيڪي مجھے نبي جا ساتھي نبي جا صحبتي نبي جا اصحابي نبي جا تا حضور سائیں جن اعلان فرمائے هڪ جمعي تي تا ڪنهن جمعي جي ڏهاري اسان هڪ هڪ منافق کي سڏ ڪري مسجد ما ڪرنداسين علي سائیں کي نبي پاک پنهنجي بھر ۾ ويهاريو سرڪار اعلان تي فرمائي يا فلان فإنك منافق کو مٿي تي لکل کون هو کو ڪاري تي لکل کون هو کو ڪپڙي تي لکل کون هو مگر دل ۾ جيڪو نفاق نبي عليه الصلاة والسلام جي ذات ڏانهن هيو انهي کي نبي پاک ڄاڻي پيو ته هي منافق آهي سڏ ٿا فرمائي يا فلان اي فلانا نالو وٺي فإنك منافق تون منافق نبي پاک جو ائیں فرمان چون علی سے انہی کے کن کو چھکے باہر ارے یاد رکھ ملو آپ کو نکالیں گے آپ کو ملائک نہیں چھوڑیں گے ملائک اس کو اندر داخل کریں گے جس کی دل میں میرے سرکار کی محبت ہے وہ میرے سرکار کا غلام ہے سرکار ہمارا تمہارا کائنات کا آقا ہے ہاتھ اٹھا کر کہو آقا ہے آقا ہے آقا ہے اعلان تو کرے بے محبوب یا فلان اے فلانا اہن نالے والا فإنك منافق تو منافق آئے تاں جو نبی پاک فرمائندو ويو علي سائیں منافق کي ٻار ڪڍن ويو 360 منافق جمعي جي ڏهاڙي علي سائیں نبي جي حڪم موجب نبي مسجد مان ڇڪي ٻار ڪڍيا بس منافق نه رهيا وڃي رهيا تا مؤمن رهيا ارے منافق تو نڪل گئي هين تم کیوں وہاں نظر پھیراتے ہو یہ تو وہ نبی کے شیر ہیں یہ تو نبی کے وہ غلام ہیں کہو سبحان اللہ درود پاک بلند آواز پان فرمایاں الشیطان الشیطان لکھ لو الشیطان یفر من ذل عمر شیطان عمر کے پاسے کا بھجے تو پیو او تو میرے نبی کا سچا غلام تھا جو شیطان دیکھ کر بھاگتے بھاگتے تھے اس کو علی سائیں کان کے پکڑ کر باہر نکال گیا وہ تو نبی سے شامل تھے نور نہیں تھے نبی اس کے تھے وہ نبی کے تھے وہ تو نبی کے صحابی تھے غلام تھے سنگتی تھے صحبت میں رہنے والے تھے قرآن کو سننے والے تھے والذين معه معه يك نبي سان گڈ قران هڪ دفعي فرمائي گڈ وري ٻي هند فرمائي جدا هي تو قران جو شان ئي ناهي نا تو تو قران کي ٻي طرف کي ويٺو آهي نا قران فرمائي تو معه والذين معه جيڪي مجھے نبي سان گڏ معه
گڈو اٹھن گڈو ویہن گڈو سلام گڈو مشرو گڈو کھائن گڈو سبحان اللہ بدھان گڈو سڈو گڈو ہتے گڈو تو ہوتے بھی گڈو کہو سبحان اللہ ہاتھ اٹھا کر کہو سبحان اللہ الشیطان يفرو من ظل عمر شیطان عمر جي پاسي کان بھجي تو پيو ايڏي تو اندر ۾ برائي هئي جي كارا ککر اڀرن ايئن ڪارن ککرن وانگر اندر ۾ خدا جي ڏمر جا ککر ها انہوں نے بے ادبن مشرکن کافرن کے انہوں جو سینہ کفر سنکار ہو لگو پہ ہو جے یہ ذات ناچے ہیں تو یہ کفر ملک مو نہ نکرے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مجھے محبوبہ کا اول گمراہی میں ہو قبل گمراہی میں ہو بدری گمراہی میں ہو جے مصطفیٰ ناچے ہیں تو یہ کفر والا ککر کیر کڑے ہیں ان کے کیر نکالے ہیں ان کا عبداللہ کو بتبار کیر کڑے ہیں ان کار ککر کے سیدھا ان کے پجو معبود مقصود کرے سمجھدا ان کا مرادا طلبیندا جے کہ واہ لن جا موتا جا اللہ اعلی بین جے دھکن ستن جا موتا جا یاد رکھو اللہ کا جو محتاج نہ ہے اللہ دیندڑا بنائندڑا ٹھائندڑا ورائندڑا کرائندڑا چاو سبحان اللہ حد کھلی جو سبحان اللہ والذين معه أشداء على الكفار جيڪي نبي سان گڏ نبي جا صحبتي نبي جا صحابي منافق تو نڪري ويا نا او تو نڪل گئي جيڪي نبي سان گڏ رهڻ وارا چھا اشداء على الكفار کفر تے سخت اتنے قدر نبی جے غلامن کے کفر کا نفرت ہوندی جے کدے انن جو پاسو لگندو ہو جان کے تے پاسو دھوئی چھڈیندا جے کپڑے کے انن جو لٹو لگندو ہو تے پنجے کپڑے کے دھوئی چھڈیندا اتنی نفرت ہی چھو تے خدا جے ہکرائی جا کان نائن خدا جے وعدان جا منکر ہیں خدا واحد احد لا شریک بے مثل بے مثال ہے چاہو سبحان اللہ ہتھ کھڑی چاہو سبحان اللہ کال بدھو جن کے کو بار پتلا یا کارنڈ کا سامو اچی ہوئی یا گفتگو کندے تا اللہ جے نالے ماں کو پچھو ماں بھاکر پائے تا غیر سنس ہت زور نہ ہے زبردستی نہ ہے ہاں چھوت ہے عشق جو مکان عشق جو دائر ہوا ہے عشق جو مرکز محبت جو مرکز سکھ جو مرکز پیار جو مرکز نبی جے شان جو مرکز مصطفیٰ جے ذات جے علم جو عمل جو سیرت جو صورت جو بیان ہے ان مرکز کا متے جو مرکز قط آئے کون کو جے مرکز میں اللہ اللہ جے رسول جی تاری وجے یہ مرکز مرکز آئے امیدہ ان مرکز جے محابے سکھ جی تو جنت میں پہنچو آمین چاہو آمین چاہو آمین چاہو تہاں جے سامہو مجھے فرزند پیارے بچڑے نصر اللہ شاہ جو کو جگال آئے پانجے ارادے سان پانجی محبت سان پانجے پیار سان سونو بیان کے
باقي منافق نبي جي فرمان کي ٺڪرائن ٿا پيا پر جيڪڏهن مجھے بچي جي فرمان کي ٺڪرايو ڪا وڏي ڳالهه نه ٿي اسان کي هي نه کپي اسان کي هو يار کپي دلبر کپي مدينه جو مور کپي انهي کي پيارا لڳو اسان کي ڪنهنجي پرواهه ئي ڪان ڪا جي اڄ نبي پيارو آهي ته سواري تنهنجو هٿ هوندو سرڪار جي دامن هوندو اشداء على الكفار عہد جي جنگ ٿورو وقت عہد بس ڪر وارس وارس عہد جي جنگ معمولي نافرماني هڪڙو غار آهي تان جن عمر ڪيو آهي غار ڏٺو هوندو انهي غار جي منهن تي چند صحابن کي ويهاريو فرمايو اگر جي ڪري اسان غالب ٿيون نو ٿيجو پر جيڪڏهن مغلوب ٿيون نو ٿيجو جيستائين منهنجو حڪم توهان تي نه پهچي صحابہ کرام غالب ٿي ويا سون جي تعداد ۾ کفار قتل ٿي ويا هنن خيال ڪيو त हाणे को रहियो ई कोन को काफ़र क़तलु थी विया यार जे फरमान खे विसारे ऐं उन माल मता जे मेड़ में लॻा में फरमान नबी जी कयूं त उन ई वक़्तु थोरे वक़्त में 70 मोमिन शहीद थिया इहो ॾुखु जेको साहिबनि खे पहुतो इन नाफ़रमानी जे करे हिकु मामूली नाफ़रमानी कयूं त 70 असाब शहीद थिया अलाह अलाह असां केॾा गुनाह कयूं वेठा आहियूं क़ुर्बान दिलबर तुंहिंजे शान तां तुंहिंजा हथ हमेशह बारगाह ख़ुदावंदी में आहिनि हर वक़्तु उमत लाइ दुआ तलबे रहियो आहियां हर वक़्तु पंहिंजे मिठे मालिक खे अर्ज़ु करे रहियो आहियां त मुंहिंजा मौला मुंहिंजी उमत जी पार थी मुंहिंजी उमत खे ॾुख न ॾे मां ॾुख उमत जो सही न सघां थो क़ुरान फरमाए थो अज़ीज़न अलह माल तुम अव्हां जी का बि तकलीफ़ अव्हां जो हर ॾुख हर मुसीबत जेका तव्हांजे नाज़ुक थी थिए मुंहिंजे नबीअ खे ॾुखी लॻे थी तोखे ॾुख हिते पहुचे तकलीफ़ हिते पहुचे इहो ॾुख मदीने वारे साईं खे मदीने में पहुचे اشداء على الكفار اوچتو اوچتو 500 کافرن جو حملو سرکار تے تھیو پان اکیلا بیٹھا ہے 500 تلواریوں گھاڑیوں ہن لڑائندا چن تھا نبی علیہ السلام اعلان تو کرے پیو آہے کو जो इन काफ़िरनि खे मुंतशर करे हेॾे होॾे करे अली यकदमि हज़ूर जे साम्हूं जे बीठो या रसूल अलाह फिदा अबी अम्मी अली हाज़िर आहे अली वञ ख़ुदा जे हवाले आहे अली खे हिकु तलवार आहे होॾे 500 तलवारूं आहिनि पर अली खे परवाह न आहे अली खे परवाह कीअं थिए हुकुम हुजे नबीअ जो दुआ कर नबी अली लाइ त मज़ो थी पियो न अली त ख़ुशि थी वियो त मूंखे काफ़र छा हाणे कंदा सुभान अलाह जॾहिं हैदर करार पंहिंजे रुख खे फेराए काफ़रनि मुंहुं करे उथण सां अचण सां ई नारे तकबीर नारे तकबीर नारे तकबीर अलाह अकबर अलाह अकबर अलाह अकबर इन नारनि सां एॾो त असरु पियो जो काफ़र ॾकी विया अलाह जे ज़िक्र में बरकत आहे शैतान खे भॼाए त ज़िक्र करे अशैतान जासिमुन अला कल्ब इब्न आदम फ़इज़ा ज़िक्र अल्लाह फ़नस वइज़ा ग़फ़ल वसवस शैतान आदम अलैहिस्सलाम जी औलाद जी दिलि ते वेही उनखे बरगलाए थो भलाए थो पर जॾहिं उहो बंदो मुंहिंजे नबी जो उमती अलाह जो ज़िक्र थो करे पियो शैतान भॼे थो ज़िक्र खां ग़ाफ़िल आहे अलाह अलाह
وري شيطان تي دل تي وي بلائے تو ذکر دي برکت سان نہ شیطان ایندو نہ بلائندو تا اللہ جو قسم اي اسم پاک جو او وظیفو جو تو ہت اللہ کے صدے تو ذکر دي زبرے تو چھٹری میں شیطان بھجی دوستو مرشد تو اعلان واہ مٹھا پیر اللہ دی رحمت نازل تھئی اللہ جے کرم میں ہوندے مدینے جے مور جے انج میں ہوندے قدمن میں ہوندے آغوش میں ہوندے مدینے جی دامن سونے جی تو جی ہتھ میں ہوندی جو پانچ غلام رکھے او اسم پاک سکھاری جو نہ اما سکھاریو نہ ابے سکھاریو نہ با سکھاریو نہ اجو کو ملا وڈیرے سکھاریو اجو کو ملا تا پیسن جے کڈا ہے نوٹ ملے نوٹ ملے نوٹ ملے ہم کہتے ہوں ہماری جماعت نبی کی پروانے عاشق او کہتے ہیں عربی گھوٹ ملے عربی گھوٹ ملے عربی گھوٹ کہو عربی گھوٹ ملے ہاتھ اٹھا کر کہو عربی گھوٹ ملے عربی گھوٹ ملے اشداء عدل کفار حکل سا کافر بھجی یا بیو دفعہ بھنیے تھو ٹریون دفعہ بھنیے تھو ٹرین دفعہ کام بعد نبی سے علی کے پنجے برسان بیارے اشاروں کرے تو انگلی مبارک جو فرماتا انہو منی وانا منہو اے علی ما محمد مجھوا ہے ما محمد انہا علی مجھوا ہے اور ماں کرام بیٹھے ہیں اسے پوچھو اپنے دادے بابے کو پوچھو تمہارے عالم بے ہے نا یہ نوٹ کے طالب ہے الحمدللہ آپ کس کے طالب ہیں جو عربی گھوٹ کے طالب ہوں ہاتھ اٹھا کر کہو یا اللہ میرا ہاتھ ہو قیامت کے دن نبی کی دامن ہو آمین کہو آمین کہو رحما بینہم کفرت سخت پان میں محبت کلمے پڑھن وارن جی پان میں محبت ذکر کرن وارن جی پان میں محبت اللہ اللہ پڑھن وارن جی پان میں محبت رحما بینہم تراہم رکعن سجدا ان کے نہ تھوڑے سے پیو جو رکو کند رہنے سیدھے میں کرند رہنے کہ سیدھے میں کرند تھا کہ رکو کند تھا پیا جن جو وردوی نماز جن جو اتھانوی نماز ویانوی نماز عبادت خدا دی یہ چاہے ہی نبی یا صحبتی نبی جے پویوں لگنوارا نبی جے سیرت حلنوارا نبی جا پکا صحابی انہیں جو اوہ شانہ جو کفرت سختان پان میں محبتا او مسلمانوں انہی پاسے نوانیوں خدا را ماں تاہاں کے دس بس عرض کیا تھو تا گلہ کہاں جی نے کو گلہ بڑو ڈوہا پر ہے تو ان جی گلہ ہے جنہیں کہ دل بر پانجے بھاکر میں کہے جن کے دل بر پانچے بھاکر میں کیوں جن جی دل بر سنا کئی تعریف کئی الغیبت اشد من زنا گلا جکائے زنا کھاں وڈو ڈوہا پر زنا بخش بھی گلا نہ بخش بھی زنا انہی لائے بخش بھی تو کیڈب گناہگارا کیڈب بدکارا کیڈب فاسق فاجرا برا کم کرے تھو پیو توبہ کنو انہی جو کم گوڑا گانو انہی جو کم تو زنا جو گناہ بخشنا خدا جو کم باقی رہی گلا وہ چھونا بخش بھی جے سن جن جی گلا کئی نہ کئی تھے وہ نہ بخشیں دو تو ہو بھی نہ بخشا ہوئے دو انہی جی گلا کئی علاقہ دے لے بھئی کونا تو تو قیامت میں کھلا کھائیں دے گلا کھانا والا گلا تمام وڈو ڈو ہا اشد من زنا زنا کو وڈو گناہ الکذب مکراز الایمان کور ایدہ سانجو شیو تھی پیوا رکو کورا ٹہٹا پندہ پندرہ مانو بیٹھا ہنگال کئی بٹے کورا ٹھوکے پانے مانو کے متوجہ کے مان میں کھل بھوک مچیو
يكل بغوغي من سبانه بكريني كورن غرا مكراز الايمان جي كنشي لتيك كتري بادا كري تيري طرح كور ايمان کي كتري بادا كري تو جن ايمان كتر جيو ايمان نہ بچو تو کلمه تے خاتم کدن ٿيندو کلمه تے خاتم تڏهن ٿيندو جڏهن ايمان كامل هوندو زبان ۾ سقرات ۾ کلمو هوندو الله الله قبر ۾ دیدار مدينه واري سائين الله هاڻي دعا ٿا آپ کو نيند آتي هي وجا کو پڙه خبر آهي خبر آهي وڏي عمل ڪئي مان کي پڪ نه يارا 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 حكمة كيني جانو رجاة يارا كي رجاة مدينة جي مورا كي رجاة بطول جي عبية كي رجاة حسران جي نانا كي رجاة دائمين كي كور رسول هنی رجاة زد شاتھی بيو رجاة انية كي جو رب كي راضي کرے تو جا گناہ بخشن آئے انية كي رجاة وہ رجاة تمام سلوا صلاة روئی پان تونجو کم دعا مٿي کھڻي گھرن تونجي دعا رب کان پينن تونجو کم ته الله پاک پنهنجي بندن کي شاهد رکي ملائڪن کي فرمائي ٿو ملائڪو هن غيبت ايمان آڻي مات ايمان آڻي جنت کي به نه ڏٺو اٿئون جهنم کي نه ڏٺو اٿئون جهنم جي پناه گهري گهري جنت جي طلب رکي اڄ مان رب کي پڪارين ٿا اڄ هن کي مان نا به ڌڪيا ٿو هن جي مان اميد پوري ڪيا ٿو هن جا مان گناه معاف ڪري ٿو دل ڏاڍي خوش آهي جماعت ڏسو ٻيو ته وجه ڪون ملي ٿو مارن جي به کوشش ڪيون الله پاک بچي کي شهادت نصیب کئی ارادو ته منهنجي لاءِ هيو چڱن چڱن جي هاڻي خبران پوڻ پيو چڱا چڱا ماڻهو نگال ۾ بدل هيا پر مدعي لاک برا چاهي مدعي لاک برا چاهي کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے الله پاک تہاں کے شاد رکھے الله پاک تہاں کے آباد رکھے الله پاک تہاں کے سینے کے تہاں جے دل کے عشق نبی سا آباد رکھے الله پاک تہاں کے قیامت جے آرے مدینہ وارے سانجے بھاکر میں کرے آمین جا مٹا آمین جا الله پاک تہاں کے ہر برے خیال کھاں برے ارادے کھاں برے عقیدے کھاں الله پاک تہاں کے پاسو کرائے رب کریم او عقیدو تاکہ نصیب کرے جو مدینہ والے سائیں اساں کے سمجھائے بی دعا گھرو رب کریم اساں جے پاکستان کے آباد کرے شاد کرے اساں جو پاکستان قیامت آباد رہے شاد رہے نظام مصطفیٰ سان شاد رہے نوٹن جے طلب کرن وارو برباد رہے نبی جي عشق طلب ڪرڻ وارو آباد رهي چلو سبحان الله اتو جا ڪر ڪهو سبحان الله سبحان الله ميرا نبي اتو ٺاهو ميرا نبي همارا نبي ميرا سائين همارا سائين يهاں کا نبي قبر کا نبي حشر کا نبي کائنات کا نبي ربنا وتقبل منا انك انت السميع العليم ہاں مکھنے فقیر جو پروگرام شک کو سڏن نه ٿي ماں کي به عادت ڪري ٿو پر هاڻي ماں ڪاڏي وڃا ماں بيمار هان هلڻ جهڙو نه هان جيئن الله گهريو مالڪ جي مرضي آهي فقير آهي شڪ وارو ملي تهان سان هر وقت شرڪت ڪندو آهي شامل ٿيندو آهي
انہن جی دعوت آہے تو دعوت سرکار جی انہن جی شان جی انہن جی مان جی انہن جی عزت جی انہن جی عظمت جی وہی دعوت آہے انہن جی تاریخ تھی دی انہن جو بیان تھی دو انہیں جو فرمان تاں جے کرن تے بدھائیں دا سے انہیں جے ایک ایک فرمان میں شاچھا مارکا جو قربا انشاءاللہ یہ بیان اندر جمعہ تے فکر کندو زندگی تے بھربسوں کو نہیں کو یاد رکھو خدا را جے کرے موت مجھے متھا آچے تا مجھے قبر تے بہی روئی بگوڑا گارے خدا کے بعد آجو مجھے مفرد دعا بھجو مٹھا سائیں اے جہان فانیا ابا ویا دادا ویا امر بھئی مٹھا مہا عزیز ہو قریب ہو کوکن رہو رندو کلو نفس ذائقت الموت ہر نفس کے ذائق موت جو ضرور پسایا خدا جو وعدو تو کوکن رہندو ماں اللہ کی بکاوا ماں ہر نفس کے ضرور ذائق موت جو پسایا موت متھے جو متھا میٹھو قبر سلے رہیا او ادا او مٹھا بھا پانجے گھر گرے بار میں جھاتی بار او پرائے گھرن جے تکنوارا خدا جے واسطے ظلم پانجے مطا نہ کر روئی رانے کے راضی کر ہوتے وڈو کرم آتو انجے لا یا عباد اللذین اسرفو علا انفسہم اے اوہے مجھا بندہ جن ظلم کیو اسراف کیو لا تقنطو من رحمت اللہ مایوس نہ تھو مجھے رحمت کا نام بدنے تھو چھو مجھے کو بھائی وار کو رہے کو ماں کے خوب چھدو نہیں ماں کا جو محتاج نہیں ان اللہ یکفر ذنوب جمعیہ بے شک اللہ سب گناہ معاف کر دو اللہ مہربانہ اللہ پاک جے کرے ان وقت اساں جا ہترا قبول کرے سکے تو معاف کرے سکے تو اساں جا حالت رحم کرے سکے تو مسلمان جماعت رسو تیری خدا جی مہربانے ایو ہی اسدان ملن کے کو کالا تو بکے کو کالا تو بکے ارے بکندہ رہو یہ خبران قیامت میں تھی نہیں ہوں اللہ پاک اساں جا پانجی بھلائی کیا جو چھو یہ کلاک اساں جکھے نہ رہے قرآن ہی قرآن ہی قرآن اکھن جالو اللہ جو فضلہ مدرسو اڈائی سو طلباہن ہر سال میں پنجا سر چھوکرا فارغ چھن تھا کہ ناظرہن کہ حفظہ درس نظامیہن کہ رائتہ مطلبہ دا کرم ہی کرما اساں جے عالم اللہ دعا گرو تو خدا انہیں کہ ودیق توفیق دے ودیق محنت کن ودیق فقی سوکرن کے سمجھائیں ہی آج نوالا دعا گوا رب کریم تہاں جا بئی جہان چنگا ربنا و تقبل منا انک انت سمیل علیم و تب علینا انک انت تواب رحیم اللہم اغفر لنا قبل الموت اللہم اغفر لنا قبل الموت قبل الموت قبل الموت قبل الموت قبل الموت ورحمنا عند الموت ورحمنا عند الموت ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير مجا مولا تو کہ پاکستان جو واسطہ ہوا ایک رائے جو واسطہ تھی مجھا مولا اسادہ ہتھا قبول فرما انہیں غریب جو ریک میں جا پوری کر نیک دمنا میں پوری کر اسادہ اولاد کے سالے کر اسادہ گھرن میں تو مٹھے رب جو ذکر ہو جائے تو جو شکر ہو جائے تو جو نیک تابداری ہو جائے مجھا مولا اسادہ گھرن میں صلاة و سلام ہو جائے سب ہی جو آمین آمین بے رحمت کا یا آئی دوستو ہیڑے توجہ ماں آوان جو خادم آن بس مجھے ہر وقت ٹکو رات ماں تہاں ساوے ہاں ماں ہاں مجھے دوا کھائی آرام تو کیا بس ملنے جی کو خواہش رکھے خدا تاکہ شاد کندو آباد کندو آچرت ایبا مکھنے فکیرے گوٹ انگاری دروپا شاہ مسئلہ شاہ پروگرام ہاں جی بپ بپ پروگرام آج چلتے فقیر مکھنو
کہو مکھنا مکھنا فقیر مکھن کھانے والا کھلانے والا وہ کھاتے ہیں ملے کھلاتے نہیں ہیں مکھنا مکھن کھلاؤ مکھن کھلاؤ مکھن فقیر کی دعوت اور پیر کے دن انگارے کے جڑے ہارے روپا شاہ بلوچستان ہاں بلوچستان بلوچستان جی ہلی سکو تو ہلی سکو وہاں جی مرضی آئے رسول شاہ پروگرام ہاں ماں پانچے بچے نصر اللہ شاہ کے بھی جاتے نہیں آئے تھی سے کہ تو ماں بھی کنڈی بٹھی گئے گلڈی میں بھی ہاں بھئی ہر نا تو نا بدھر اللہ پاک تاکہ ساتھ کھنو دل داڑی خوش شاہ داڑی خوش شاہ تاہاں جے چرکو دل مجھے ٹھرے تھی پئی اندر ٹھرے تھے پئی صدقے نسائیاں جے سبحان اللہ اہل بیت آئے رسول مریدی خادمی مارو اج پانجا اوہ میدان پانجی مسجدیوں چھڑیس اچھے جمعہ ہیتے پڑھے تو یہ محبت آدھا انہیں سید کہاں سکھ جا سبق سکھو اہل بیتن جی تابیداری کیوں اہل بیتن کو پرے نہ مجھو اہل بیتن کے نہ دکھائیو سید سید کو تھوڑی ہے نہ ہے سید جی مانائے سردار سردار کلا اصلکم علی اجرن اللہ المودت فی القربان یعنی کلام اللہ ذات پاک حضور سائیں تے نازل تھی مجھے محبوب سائیں جنرل وٹ صحابہ کرام مدینہ طیب جا مکل تل مکرم جا مدینہ جا کچھ کھنی آیا سائیں اساں جو عقید و نظرانے قبول تھے پان چپ کرے بیٹھا اللہ پاک قرآن موکلیو تے قل لا اسألکم علیہ اجرن الا المودت فی القربا مجھا نبی فرما تہاں جے اجر جو مطالب نہ مکہ تہاں جو اجرو نہ کھپے مہاں جو اجرو ہی ہوا ہے تو مجھے عزیزاً مجھے قریباً ساں پیار رکھو اہل بیت ساں پیار واجب جو اللہ توفیق دے کندہ سے ہاتھ کھنی جو اللہ توفیق دے کندہ سے بس مہاں جی جازتی ہائے مجھے پہیوں کون لگو کوئی مکہ تنگ نہ کرے مہاں حالا داؤ گوہاں رہو رات بری بہنے میں ادا سے اس کے جگاریوں گو رینا سے اللہ پاک تو ہاں کیا بات رکھ دل تمام خوش شاہ تمام دل خلا نظر تک کہو جمعہ ارے میلوہ ایہو تو ملے کے دم بھانا دل تے دم بھو دم بھو یہ دم بھو خرابا ایمان کے سارے ناس کرے تو ہاں تو کہ ملو دم بھو اساں کے ملو یار جو گنجو یار جو گنجو